باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ منی دیما نندوکیں مرچیگیں اے دیوان ءِ پلاں کہ مئے اسکول ءِ طالب علماں اور چپی سائیڈا نندوکیں منی راج ءِ معززین، ٹیچرز اور اسکولنگ سسٹم ءِ آفیسرز، محترم جناب قادر بخش بلوچ صاحب، ماما عبدالغنی بلوچ صاحب، داد کریم بلوچ صاحب، غلام رسول صاحب، یعقوب بلوچ صاحب، غفور صاحب اور مئے ٹی او سائیں سلیمان صاحب اور سراج احمد گوٹھ ءِ سجیں ٹیچراں، درستاں منی طرفا چہ السلام علیکم۔ درستاں چہ پیش ما سراج احمد میتگ ءِ اسکول ءِ ٹیچراناں اور پورائیں اسکول ءِ انتظامیہ ءَ مبارکباد پیش کناں کہ آیاں مرچی یک شریں پروگرامے ایر کتا اور چکانی ٹیلنٹ ءِ شو کنگ ءِ حوالہ ءَ ادا یک دیوانے ایر کتگے، آئی واسطہ آ مبارکباد ءِ اہل آں اور آیاں ما وتی طرفا چہ دل ءِ جولانکیاں چہ مبارکباد دیاں۔ اے واسطہ ما سمجھاں کہ کریکولر ایکٹیویٹیزاں گوں اور ایکسٹرا کریکولر ایکٹیویٹی ایجوکیشن واسطہ باز ضروری ایں، بلکہ ما ضروری نہ سمجھانی، بلکہ ما گوشاں اے بھی ہمائی یک پارٹ ایں۔ ایجوکیشن سسٹم توکا کریکولر ایکٹیویٹیز بھی ایجوکیشن ءِ پارٹ ایں اور ایکسٹرا کریکولر اکیڈمی بھی ایجوکیشن ءِ پارٹ ایں۔ اور سراج احمد میتگ ءِ اسکول اے واسطہ قابل ستائش ایں کہ آئی ءَ ہر وڑا، ہر وہدا چوشیں ایونٹس کنگ ءِ کوشش کتا اور ہمیشہ کامیاب بیتا۔ اور منا فخر ایں کہ اے منی میتگ ءِ اسکول، اے نہ صرف منی میتگ ءِ اسکول ایں، بلکہ اے منی وتی جند ءِ پرائمری اسکول ایں۔ من بھی شمے وڑا پرائمری ہمے اسکول ءَ چہ ونتا۔ پہلا کلاس ءَ چہ بگر پنچ کلاس من بھی شمے اسکول ءِ یک اسٹوڈنٹے آں، من بھی ہمدا ونتا۔ تو اے نہ صرف منی میتگ ءِ اسکول ایں، بلکہ منی وتی ذاتی اسکول ایں، منی پرائمری اسکول ایں۔ تو منا اے واسطہ فخر ایں کہ منی اسکول مرچی تک بھی ڈسٹرکٹ ملیر ءِ تمامیں اسکولاں گوں، دگہ بھی شریں اسکول موجود آں، لیکن سراج احمد اسکول آیاں چہ کمتر لیول ءَ نہ، یک شریں لیول ءَ موجود ایں۔ اور جو ادا اسکول ٹیچر موجود آں، جو ادا اسکول ٹیچر موجود آں، آ محنت کنگا اور منا امید ایں کہ آ اے وتی محنت ءَ جاری اور ساری کناں اور اے اسکول ءَ یک ماڈل اسکول ایں۔ یک انچیں اسکولے کہ باقی ڈسٹرکٹ ءِ اسکول، باقی پروونس ءِ اسکول آئی ءَ پالو بکناں، چوشیں اسکولے بنائینگ واسطہ کامیاب بیاں۔ یک ماڈل اسکولے چے بی، ما خاص کرے طالب علماں گوں اور ما اے موقع ءِ فائدہ زیرگ لوٹاں، ٹیچر ادا موجود آں اور خاص کرے آفیسرز بھی ادا موجود آں، تو ما اے موقع ءِ فائدہ زیراں، ما اے ضرور گوشاں کہ یک شریں اسکولے واسطہ درستاں چہ لازمی، دنیا ءِ اسکولنگ سسٹم ءِ کجام بھی لٹریچر ءَ تو زیرے وانگ واسطہ، تو آوداں درستاں چہ سر فہرست ہما چیز سرا زور دیگ بی آ ٹیچر ایں۔ اسٹوڈنٹ نہ، اسٹوڈنٹ انچو کہ منا چہ پہلے قادر ءَ اداں گو کہ اسٹوڈنٹ تئی گورا پیداگیں، آ یک کچائیں بچہ، کچا، آئی ذہن ءَ ہچ نہ، آئی ذہن بالکل فری ایں۔ آ ہما آسن ایں کہ ہرچ وڑے تو تاب دئیے، ہما وڑا آ تاب وا۔ تو اسٹوڈنٹ ءَ چہ زیادہ منی خیال ءَ ٹیچر ءِ مین رول ایں ٹیچنگ سسٹم توکا۔ تو پمیکا دنیا ءِ تمام اسکولنگ سسٹم جو فوکس کناں، جو زور دیاں، آ ٹیچر سرا زور دیاں اور ٹیچر ٹریننگ سرا زور دیاں۔ بدقسمتی سرا، چونکہ ما سندھ گورنمنٹ ءِ وت بھی حصہ آں، لیکن مئے گورا انگا تک چوشیں نظام وضع نہ بیتا پراپر طریقہ آیا کہ مئے ٹیچر ٹرین کنگ بہ بی۔ لیکن پدا بھی مئے گورا شریں ٹیچر موجود آں اور خاص کرے ما سندھ گورنمنٹ ءِ انیگیں اے اسٹیپ ءَ بھی اپریشیٹ کناں کہ این ٹی ایس تھرو جو ٹیچرانی ریکوائرمنٹ بیتا، یقیناً آ باز قابلیں اور بہتریں ٹیچر سسٹم توکا شامل بیتگاں۔ تو پمیکا ٹیچنگ سسٹم ءَ چہ من امید ایں کہ ٹیچرز بہتر تعلیم دیاں۔ تو ٹیچرے مین کلیدی کردار ایں۔ یقیناً آئی ءَ چہ رند اسکول ءِ انفراسٹرکچر انتہائی اہم ایں۔ اسکولنگ سسٹم توکا دومی چیز اسکول ءِ انفراسٹرکچر سسٹم ایں اور انفراسٹرکچر سسٹم ءِ ڈویلپمنٹ کنگ واسطہ شمارا گونڈوانا ما اے گوشاں، نہ صرف شمے معززین، شمے ادا راج ءِ ذمہ دار، بلکہ شمے ٹیچر بھی ہر اول دستہ ءِ توکا شامل آں کہ ما وتی اسکول ءَ را بہتر ءَ چہ بہتر بکنیں۔ آئی واسطہ بہتر بلڈنگ بہ بی، بہتر انفراسٹرکچر بہ بی، ایس این ایز بہ باں اور تقریباً بازیں چیز بیتگاں اور اگر باقی چیزیں اگر باقی آں تو آئی واسطہ بھی شمے ٹیچر مکمل طور پر فوکس آں کہ ما آ چیزاں نہ بکنیں۔ آئی ءَ چہ رند سیمی چیز جو کجام بھی ایجوکیشن سسٹم واسطہ ضروری ایں، آ ما انچو پیسرا گوشتگا کہ ایکسٹرا کریکولر ایکٹیویٹیز جو کہ نصاب ءَ چہ ہٹ کر شمے کتاباں جو شما وانتے وتی اسکول ءَ، آئی ءَ چہ ہٹ کر دگہ ایکٹیویٹیز جو کہ انچو مرچی دا یک ایکٹیویٹیز شما کنگے، اے ایکٹیویٹیز بھی ایجوکیشن سسٹم واسطہ ضروری آں اور منا فخر ایں کہ شمے اسکول یا منی اسکول اے وڑیں چیزانی خیال داری اور سال ءَ یک یا دو ایکٹیویٹیز کاں تاکہ وتی چکانی ایکسٹرا کریکولم ایکٹیویٹیز آناں بھی آ دیما ببا۔ ایجوکیشن سسٹم ہمینچو بہتر بی، ما ہمینچو شریں چک پیدا کنیں، ہمینچو شریں نسل پیدا کنیں۔ تو شمارا چکاں چہ منی ریکویسٹ ایں کہ شما وتی اسکول ءَ وتی تعلیم سرا فوکس بکنیں، وتی تعلیم سرا توجہ بدیتے، وتی کتابانی سرا توجہ بدیتے۔ اور ادا یقیناً پیرنٹس بھی نشتگاں، چونکہ راج ءِ منی معززین نشتگاں، اے صرف معززین نہ آں، اے درو ہمے اسکول ءِ چکانی پیرنٹ بھی ہستاں۔ ما یک چیزے دگرے بھی ایڈ کنگ لوٹاں، مرچیگیں موقع ءَ فائدہ زیرگ کہ اگنا شما لوٹے کہ مئے شمے چک، چونکہ اے چک منی چکاں، شما اگاں لوٹے کہ مئے اور شمے چک شریں ایجوکیشن ادارہ یا بواناں، آیانی شریں مستقبلے بی، تو دو چیز شمارا لازم کنگ پڑی۔ یک چیزے ایشیں کہ شمے اسکولاں گوں رابطہ مضبوط بہ بی، شما غیر واسطے دار مہ بیتے۔ اسکولاں گوں شما وتی تعلق ختم کو، ہما روچا شما بسمجھے کہ شما وتی چکانی تعلیمی سسٹم ختم کتا۔ ٹیچرز، پیرنٹس اور سوسائٹی ءِ کمبینیشن آں گوں یک شریں اسکولے بنی۔ تو منی تمام پیرنٹس آں گوں ادا ہرچے پت مات نشتگاں، آیاں چہ منی درخواست ایں کہ شما اسکول آں گوں غیر تعلق دار مہ بیتے۔ شما اسکول آں گوں غیر تعلق دار بیتے، شما اسکول آں گوں تعلق نہ داشت، اشی مطلب ہمشی کہ شمارا وتی چکے مستقبل آں گوں واسطہ نے۔ شمارا وتی چکے فیوچراں گوں واسطہ نے۔ شمارا اے چیزاں گوں غرض نے کہ چک اسکول ءَ شتا یا نہ شتا۔ اگر چک اسکول ءَ شتا، اودا ٹیچر آ یا نے، ٹیچر ءَ وانینتا یا نہ وانینتا، ٹیچر ءَ وتی پیریڈ گتا یا نہ گتا۔ لیکن اگر شما اے سسٹماں گوں وترا ہمگرنچ کنے، شما اسکولاں گوں وترا ہمگرنچ کنے، اسکولاں گوں اور اور سفر کنے، تو شمارا درائیں چیزانی خبر کپی اور شمے توجہ ءِ وجہ ءَ چہ اسکول بھی وتی سسٹم ءَ را بہتر کن۔ دومی چیز جو کہ من ذکر کنگ لوٹانی، آ انتہائی اہم ایں۔ من گوشاں کہ منی ادا نندوکیں، اے منی راج بھی مردماں، منی میتگی بھی مردماں۔ دومی اہم چیز ایشیں کہ مرچی اے الیکٹرانک دور ءَ ما وت نوٹ کتا، من بھی چک والا یاں، منی بھی برازت گوارزت کن، سجے منی چکاں درو منی برازت گوارزت کن۔ آ ایشیں کہ مات پت چک ءِ بے دلگوش کنگا بغیر سوچے سمجھے چکا کسانیں عمرا موبائل فون بھی گوں، آئی پوڈ بھی گوں، لیپ ٹاپ بھی گون نی، تو تو آئی سرا چیک بیلنس بالکل نے۔ آ وتی سجیں توانائیاں جو کہ کریکولم انرجی آئی ءَ را جنگی ایں، آئی ءَ وترا وانگی ایں، نو بنداں تی چکے۔ تو آئی فوکس آئی ایجوکیشن بیگ لوٹی، ایجوکیشن بجایا تو اگا آئی ءَ را جست کاں وتی کورس ءِ خبر نہیں نی، بلے کارٹون سیریز درو یاد انتی کہ آئی پوڈا کجام کجام کارٹون سیریز الگے، انچوش نا؟